waxay inoo xiga muxaadarada afaraad الشيخ محمد عثمان علسو فليتفضل مشكور. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين. أيها الإخوة، السلام عليكم ورحمة الله. حقيقة كلمة دينية هي علماء دينا كهاد لين شيخ هذه أنسو قاري إن شاء الله يكوي كهو ريبة وكفاية وينقو في لنته wax badan oo arintaas ku saabsan kama wada hadli doono biidin ilaahi taala culimadeena khayr allah ka jazeeya ku khayrka qalqaaliyeen iyo ku kalimada jeediyeen iyo raga walaalaha oo xuduurka oo maarati kalimada khayrka ka soo qayb qaateen dhamaan ba khayr allah ka jazeeya saddex nuqdo yar yar ayaan taaban doona saddexdaas shay baan hadalka ku soo gaabina insha allah waana gaabin doona hadalka biidin ilaah saddexda shay waxa weeye ما أنت وحاجرت دعوة أو لسوية رأي قارهان هوين كان اللوية رأي أو فكرة تغريب رأيك البيت كاس إلين كوضو يدين عيو سعودان تتك اللوية رأي وحيربان إن شاء الله تعالى يسكيك برا رجين دونا markay noo yeerayeen oo fikirkaas noo yeerayeen maxay nala rabaan nicmada aan ku jirno maxay tahay oo ilaahay nasiiyay ma nicmay noo wadaan mise nicmada ilaahay nasiibay naga dhaxbixin rabaan oo naga qaadi rabaan ayaga noo yeerayay si dadkooda iyo haweenkooda maxay ku nool yihiin xaaladda ay ku nool yihiin waa sidee insha allah inahaas aan yara dul wareegi doonaa biidnillaahi tacaala xaaladooda waxaan ognahay dacwooyinka maanta socota board weyn baa lagu dhijiyey magac macaan baa loo bixi waxaa lagu magacaabhayaa wax la yidhaaha xuriya cadaala musaawaad sinaasha xuquuqda haweenka waxaana dadka loogu yeeraa soomaa maanta waxaana meel walba ku dhegan waxaa hay-ada oo dhulka jooga fiiri waxaa kulan oo meel walba ka dhacaya fiiri magacyadan ay ku hoos jiraan ama magac xuriyat almara ama taxriir almara naagta inay xurowdo maxay ka xuroobi wax lagu magacaabaya sinaasha waxa sinaanaya waa maxay wax lagu magacaabaya xuquuq almara xuquuqda naagta la siin rabaan maxay tahay oo islaamka ka weydi marka intaan marayin xuquuqda ayaga ay haystaan oo haweenkooda ku nool yihiin maxay tahay waxaan ognahay ayuha alikhwa xuriyadda ay noogu yeerayeen sida dhabta waa inaan ka xurowna addoonnimadii alla subxaanahu wa tacaala qofkaan allah uumay asagaana waddo u jeexay kitaab buu siiyey ninkii diiday waa diiday ayaga way diideen annagii qaadannay ayaa waxay doonayeen inay magac kale leen kale intay noo soo maraan ay noo isticmaalaan waxay ku magacaabayeen xuriya waxay naga xoreynayeenna waa addoonnimadii ilaahay subxaanahu wa tacaala iyo gabadhaas muslimadda oo xijaabka qabta xijaabkeeda inay ka siibaan oy ka xurowdo xuquuqda islaamka siiyey gabdhaha oo hadda culimmadeenna ay ka hadlaysay in la baabi'iyo lagu tunto waxay dadka ugu yeerayeen wax lagu magacaabo tabaruj oo ilaahay qur-aanku leeyahy walaa tabarajna tabaruj aljaahiliyati alulaa in haweenka intay isqaawiyaan bannaanka u soo baxaan waxa ka dambeeyana danta laga leeyahay waa dan weyn oon garanayna wax haweenka in la qaawiyo oo la dhartira oo waajibaadka ilaahay laga xureeyo ugu bilaabiyo dadka arrintaas ugu yeedhay horta shaydaan baa ugu horreeya ilaahay sida qur-aanka noogu sheegay
شيطان با اوغو هري إله القرآن كمرك كله يفيرين يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم وردتك بني آدم ابن آدم بلا الله حتى مؤمنين تكلم على الله الله شيطان ياسن إذن في اثنين شيطان كما وقته شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول شيطان كجن ولي إنس ولي شياطين تنوغ لديك يكون كمدة شيطان ياسن إذن في اثنين أبيالكين أبي هويا أبي هويا ذن نضلي أيوك سو ساري جنر وحسن كسي درك حجابك أي قبين بو كسي بي أيوكو قاونا ينقدين أيضاً كه ريب إلهي نقص وشيء سبحانه وتعالى وضع برك إلهي وقليه جنة اللباس كذا هايو إلهي ترك وذو كه جاجي أيها كذا عمر كي معصية قالين إذن بيجي شيطان كي هراء وشل جنة أبي هو يكسر صاري ويكوه كنو يرايه وهورت قبله نو يرايه وحقوق المرأة نو يرين هذا هين وهاوين كحر نمض أبي يرايه محي ولج هذا المرك وقبله قاوين هين وإمارة قريه هين كسر بحده ورجع دحجة شاء وإمارة بلاية دحجة أبي يرين أبي يرين أهداف هاد وجدوين بيليهن وجدوين كذا مرك كوباد قبله لفت هذا هورت سهل لأن يكون هلا نوي وحي الروان كو سميان وهدف هدف يالك كمدة وهي أخلاق تيدي إي دورسنان تيدي إي دين تيدي إناي بابئيان ضفعان معنى لهين وإسكا خربان إناي كدقان وشيك كوباد وهي قبادة بناكو سوطوران وهي قبادة مرك شرف تيدي ويدا حرمة تيدي ويدا قيمة تيدي ويدا أسطر كيدي يقري تيدي ويدا وحاك لو يدون أيين إسلام كو وحاس إلى ليا أريمة بدن أو إن شاء الله كون سوسة عضن أركي دونا جريتان كأسرة إيو قوس كان جريتان كيسو إلى لنا يا عرور باج جوكتو حتى لبقو فو وين ميل جوكان عرور يري على جوكتو دات كمركي لسكو على العليا وحالك يا وا دات كي يري دات كي وين لبقو فو وين ميشا جوكان بعد اسكو على العليا سبيرا شن يري يرنا واي جوكان أما اللي يري على جوكتو مركي دات كي لسكو على العليا دات كان النظام الإسلام كودجي السمي dadka yar yar ka ahay si loo nadaamiyo dadka waaweyn shaqo u yeelay hooyo iyo aabo mid shaqo u yeelay guriga lagu nadaamiyo qof walba waajibaadka loo yeelay waxay doonayeen umada yar yareedo badneed in hooyadii hor joogti oo ilaalinaysay laga soo saaro oo banaanka lagu soo tuuro ilmihii yar yarka ay umada mustaqbalkeeda soo socday inay tarbiyo weeyaan oo dayacmaan ma umalaynaysa ناك شغالة لعقب البهداسي سوقوري كأعداد أدق أذكين ساتي هو يوناك أي سمين ليش سوقوري بكو سمين ليش إيو طبعاً ميل أدمير كلاود كمل من إن لقيه لكراي مو ملاي نيسان ومستحيل هي هات وحصور قلنا بل إسلي نحدي هذا وحام ملاينا إن الله سبحانه كوا إلمه اللوقت تجي ساي يقولوا جوجين أنت يقول جوريان ديك كعبين وسيك تجي والله قبتي والله سبحانه ملاينا سنة كورة إسلي نحدي هذا إيه inta asal arkay waxa ka badan inta kale oo ilmaha ku sameeynaayeen looga tagayo gacanta ku hayaayeen waxay doonayeen marka qofti inay guriga ka soo saaraan ayidi duleeyaan mustaqbalka umada duleeyaan usrada ee jiraataanka gurigina ay burburiyaan ay doonayeen waa waxa ay noogu yeerayeen oo sheeytaanka horona dadka ugu yeeray dhowr ayadoodo arintaas ku saabsan bu ilaahay quraanka nooga sheegay hadaan wax ka soo qaadan ilaahay wuxuu leeyahay yuridullahu liyubayyana lakum wa yahdiyakum sunana alladhina min qablikum wa yatuba alaykum wallahu alimun hakim wallahu yuridu an yatuba alaykum wa yuridu alladhina yattabi'una ash-shahawati an tamilu maylan 'azima ilaahay wuxuu idin la doonaya inuu jidka xaqqa idin cadeeyo sunanka rusulshi iyo dadka wanaagsan ay jidkoodina idin bara
دينت إلهي نوصل نقطانوس إلهي وتوبكين ثانو ضاعديس إذن كها جاجية جدك إلهي ذل الرب سيدان وي ذتك هوراع أنا وحيد الله دونايين إن جدك إلهي كله حتى ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما جدك إلهي ناسك بحضان خربان تان إذن خربان قريه نخربان إلمه نخربان لفتي نخربان إلا دونايين سيدان إلهي براك نقوله سبحانه وتعالى تناي وطن مرك أيضا سيدان بكله قرآن كذا آخر سيدان سنو شيء يمر والبا ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منه أولياء وحي جعلهين سيدا أيق أقالوا بين الدين تقرب حين إن أتنين كان الدين تقرب حضانا يجعلهين أوزكم متن غطان تتك أيق أه ضد أسقراب يحر حرير يرحم يكون ضيشة كدي قطان هكدي جننا أولياء هكدي جننا تتكس ولا الله هكدي جننا ناسح هكدي جننا مسلمين مشكلة ما أنت هاي ستوحى وياه هذا وجودي وأنت يسوع قرحي وحكلا إسكيج الصواب بيجي أيها وحولي جدك واكن سومر أنت سومر قعنت سقبنا حق السومر سيد أنا سومر كأك كجرا ورابها متقنا مشكلة ما أنت هاي ستوحى ويدون ما أنت أمضي وحي سارن تاي مركب قال أيود مركب إنك والله مباح حكومة يموت كيف تصرف بعض الجيدين؟ دات رب البروي بدوين تزجيلنا هذا هو رب حاب تزجينا مركب عين كاس أمان تجرو دتك مسلمين تهينا واحد مودا إنا إسك صار مين وإسك دب السعودان وكبتل رب الله وقامين هيا لكن إن شاء الله دتك إله دين تيسا قرنا هيا أما كبر ركسن أما رب جوده كحرا مركب إسك مركب كاس جا مرة عيدونان بإذن الله تعالى عيدون تأيده مرة عيدونان دون إسلام ولا أي راعيدونان بإذن الله تعالى أيضا بلنبو إلهي سيدان يقول ليه ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق وحيجعلهن كوان قالضا هو كريشتان يهودي أهل الكتاب قال لقوش يا قاية إنا إما أراتي إذنكم مؤمنين إنتا إذن أركين باي قال إنا إذن كدقان وقالهم إذن عليان باي دونيين وانا الدين إلهي إذن لن نعب إيه خير كإذن كحستنا ينما إن جهل كما إن وإن أيق وناق وذان إسماء أركان حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق حق واي أركان إن أذيق قفكان مسلم في جيد وناكسان هايستو واي أركان لكن ونعب أي إذن عبهين على ونما إذن قبان بيارنتا إن كو قصمين أين إن يوضاد إذن كبحيان بيدون أين مركزه وحيلين وحل جراها حرنمة سنان محولا يعني الرج يهوانك إنا سنان هرت الرج يهوانك إلهي سبحانه وتعالى هذه أي تهي يعني قفل ب عمل ب إلهي سيء خاصوا عمل كيسون وكو كرامي عمل كيسون أجر كسينايا لكن وحياه أيكو كلا فضليين واجرا رجنا وحبوك فضليين وحبايكو فضليين ديرات قبان هوين كان وحباي ديرات قبان الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وحبوك كلا فضل الله سبحانه وتعالى ولذلك مسؤولية الرجل الله ساري هديته مسؤولية نفقه هديته إمارة مسؤولية النكاح هديته إمارة يعني دين عوالبا مسؤولية أيها الله ساري مسؤولية كلنا قبلها أيها الله ساري ويرتها من دورنا وليس الذكر كالأنثى حوينك إرق إسكو مدما متوال بندن عبو إلهي مركو حير روان شقدي قبله إلهي أبوت لقلي أو إلهي أود دياري باي إنا يكسو سارانوي رق دحدو ذكو عريريانو شقف فطرة ذي إدقن كيدي إأخلاق ذي بخلاف صن أي دونين إنا يقليان ويدح قليان أو سياسة عرير الرج شقا سوق وراك مالك لا إنا يكون احتران بيدونين تنوى وحا أيقن الله دونين طبعا وحلو بهاي كوردا مركا يشقيني ومالك يشقيني حرورنو كوري كوكو سوطكت أيقن دح دوضا الله كديك اللبطي ما هايست اللبطي ما هايست وحوا يدنع
وحاوريرنا يو حنون كوها يعون جيد يرا يقول جوسه تكتب قفش قال وجوسه تكتب حنون مكوها يمسكوا معي شككم جرى وكوها يا حنون نفط هذا نآمن ومعها شقذا صير أوك عدي يسوق هذا صعته لفت هذا إن دبعت اللوج يستئيل لف هذا آمن ومعها لبض اللي بوها يستان إسلام كمدنا كوما كلفين قفتها وأنت أيها المركز هذا نلعب دون أيين وحن أقنعي إسلام كهوان تسيد أكرامي طبعا موضوع هذا ليك قلت لك يا جماعة موضوع علماء يا هرتيك هذا ليسي لكن شد حري موضوع يرير وأصير كسر أصلا بان دين عين كتوسين أيها كرامي أنت وحوي هوان تأيي ذا هوايا هس كرامي إسلام هوان تأيي ذا هوايا أي إسلام ككرامي و النبي ونلاه صلى الله عليه وسلم الجنة تحت أقدام هوية الجمد هذا أيه تلا دي حديث صحيح نقول هدي حديث صحيح نقول إن النبي ونلاه صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات إلهي وحيدين كحرمي هوينك هويالك إذن دلي إن أتكو عزيزان إلهي وحيدين كحرمي سبحانه وتعالى هاوينتي ايدو هويا هورتا والله كرامي اسلام كي وا كرامي لو هيدا لا دونكن مدح هيدا لا دونكن ها ان لو عاسيو هدا لو سو عليياس الهي ريباي ايديه اد مقليسن هدايت الاخرنايو حقوق دي الهي سبحانه وتعالى هويا او سيي ايا مارتي اسلام كي سي ايدو هويا وا ماركا هويت ايدو زوجه او نينكيدي هوس جوقتا إله القرآن كوحوك لي وعاشروهن بالمعروف هوينك وحوناك كل رقم ودعك ريسا قفت إيدو أمارتي سداسة وحقون مارتي عليس إيو وحيهابا إنا يقفك كسما يسا ودعك ريسا وحولي إله سبحانه وتعالى حتى داي تاسدع دا ما هن إن لغتو راي ما فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا حداس وحقون عضان هوينك وحال الله أركا إناس وحاد نعبتهين خير فربض الإلهي ذنك سيه سبحانه وتعالى يا دعك ريس نبي وحو الله صلى الله عليه وسلم خيركم لأهله وأنا خيركم لأهلي وحا إذن كوكو خير بضن كو أهل كينا كوكو خير بضن با إذن كوكو خير بضن أنه وحان هاي ننك أهل كيس وكو خير بضن هو أنت مرك إذا زوجاه وقوريك جوكت أيها سئلاء إسلام كي كرامينا احتراما يا أتشرفي أيضاً عنوبتي أصلا شيئا ويجاهلي قدوك جيرين ونولاش قدوك جيرين أياس إسلام كرامينا نبي حليه صلى الله عليه وسلم من عال جاريتين حتى تبلغ أنا وهو في الجنة كهاتين ننكي لوقب دوت دقالي وتربيضو دو إستاقه كبدي أساق دلي أما ولا ليهيس وحبوا سونا قنكران ننكي لوقب دوت ninki kafaala qaado oo tarbiyeey oo dhaqaaleeya ila ay ka qaan gaaraan oo ka kaafto maan ugu guuriyay way aniga yasaga jannada sidaan aan ku nahay boole islaam ka marka qofka haweenta ayada hooyada husa u karaamay ayada zawjo guriga joogto karaamay ayada gabadhii aas dhashay ah ama walaasha ayas karaamay haweenta islaamka iska daay ذلك لا إنا مسؤولين نفقة أي دش أسرتين أيضا نفط هذا نفقة هذا نينك بالصاري أما أبهد أما ولالكيد أما نينك هذا بالصار دش الله صاري نفقة ذي أيضا نفط هذا نفقة ذي الرب هذي أسترك إي غريجي كي إذا لهد واجبكما إسكت داي ninkeedii haday xoolo walba haysataan waajib ku aheen inay nafaqeyso ilmiheedii baa la lahayn nafaqay qof kale ayaa la lahayn soo nafaqay waxa way jidkaana islaamku u jeexay oo ayda hooyada asaas loo karaameeyay ayda cunubti la dhalay asaas loo karaameeyay waxa intaas dheeraad hooy qabtaa ayda inta sida loo karaameeyna wax laga rabo ay jirin oo ayda guriga joogto inta laga kafaala qaaday aya dhalkii qaybteeda la siiyay oo markii la guursanay mahar looga sii daray markii la guursanay mahar looga sii daray dhalna la siiyay
مجرتا ميل أي قالا أرنتا كسمين هين أو سيدا نوين تلو كرامين هين والله مجرت دل لقى أي ناقوه ذو كليه كجران وحير بان تابان دونا وحو كقا دي إسلام كقفتها وينكا اسكده وحكا لا قولي قيدين كدو كتا الله فري جماعة مساجد كينا كسو دو كتا واجب كيدا لما سارنا اسكده ميل كدير جماعة مسجد كينا كسو دو كتا واجب كيدا دوشي لما سارنا فريضة جهاد هابا شيقن إيو أحلى ميدا بيعشرة كالي إيو حسا شيقن حتى يهوينتا أيضو أسطوران إنا يقنعسي إيو أحلى ميدا قشا أيدونيس إسلام كامر ريباي سي أسطوران وشرفة إسلام كامر ريباي إنا أقنعزت أما وحن شقا قبزت لكن واجب إله وكما ديكي سبحانه وتعالى عد مسؤولي دي هذا لسارينا مجرد إسلام الكاس وحالو سمي مسؤولي دي إذا أودي كرت تنوى مسؤولي دي أودي كرت بنانك إنا يرق دح ترارت ورق دح جيرت ويقوري دوش كفوش ويحمال دوش كوكادة ورق حفيشة دي انتا يوفر دي دمارتي ايجيس تسودوين ونقطة ويقنعس النقطة ما هو ذي كرتها وينك؟ لبك كايستا وحكم إذا وان أركض ونا إسلام كمسؤولية أي كار كرتها وينك ويالي سهلاً إذا أسطوراً دورساً قوري قيادة جوكتا مسؤولية أي هو ذي كرت إلمها تربية هذا نوجين هذا أرمه هو ذي إنا يكورقبت أحواش هو ذي إنا يؤقات هوس والمرأة راعية في بيت زوجها وولده ومسؤولة عن رعيتها حوينت وحاي للراعي ومسؤول لو قد يجي قد يجي نين كذا إي عرور تيسا وانا لسي حولي جيسا طبعا ويسو قلعي سيدي روايات كلا كسو عروري وانا لسؤال دونا مسؤولية دي دي قد يجي جوكتا ودور سنتا هاي محالي رها ميل إيو دب إي رق إي وحجن إي وجان وحي دحتراري سمالين وانا أودا شغط أيضا بل رحمت إيو وناغا أيضا آيه وقوان كرت إلمها دقالين توضا ووح إلهي أمي وحاوي رقا هداي وحوال بسميان ما أودي كران نمينك أبويا رايين ناغاها شقالة أرنتاس إنان اسكو برا رجنائي هذي وحاي إسكا قادا يين مسؤولية أيها سارنات أيها إسكا قادا يين يلوك بريد أيها أسو نغن إنا عيالك تربيهيان نوجين توضي حال كود أي أوجادان وح أي خادمة وقبان كرين إن أي قبطان أبا قبان كرين عد كلا قبان كرين إن أي جوري كجش قيان وعندنا وشقة أي قبر قبان كرت كنا أسطورن تاي شقة ذي ذي أه نينا وهايسا دبعتك لو كسو جارين أي جرن مسؤولية دي جوري ما ملكيس دقالين تيس عنت ديس سيدي مارتي دت كان لو كلا دبير لها عنت ضاض سيدي النظافة ذي بركو ذي دقيتان كود لو جن نظامين لها يعني وحكست أو دقالها جوري إيو هوسا سيدي لو ما مر لها وشقذا إلهي وين تسي إن أين أودا كنا أسطرن تهاي نيرا وهايسا إلهي نومي أي كرت أولاد نمنك هواين كبنانك أبوي يرن مرك مسؤوليتي أيها الهاي باينا إسكت إيجان دونايين هواين كان على قلمت شيئا نرين تأيدا لما ورئيسانين إن أدقوري جوكتان وصيدان إي فطردي إيو أخلاق دان واناكتان وإسلام كجيدي ميا صح وطران لكوتهين مس إنا فاقة داحي جيرتين وردين بطران لكوتهين وحلا قلت شادي ماها وينك ضدنا له وأيقا كدنا إيسانا مسؤوليت أيقا دوشو صارنين إسكرده آية هاوين كان إنا شوق وكوب إقارسدان دونا يين دين الآن أمد قوة لأيا أرنتي إذا كشقي وبرامج كان دجي حتى وحي رفيرنا ناغه هودا ديبكا اي قبان اي دوليغا اي كنو ليهين قفكي وحبا ان اوغين او دد كان ريغلبيدكا اي دد كلاميدكا نين نينا غانت اس هايستانو اما دون اسلا سارنو دون تي لبد بودي بيها كور اول بودي هوس اول دغي اما بد خيبتين اسلا فديو افك اسكا ددونكناي اما مارد يعني ظاهرك حس أم علينا مركي لقي صوتك إلهي عبسيدي سيدينها مركي لقي صوتك ضد المركز يعني وح أم وناكسن كجرا لكن إم ساش الله يتأ وقدم بيني صوت بيجوكت أردال كان ناكت عن العيارية ومش كرر كنا يهذا بنت أشياء جاية وإنه جعل لي إيه وح أشياء جاية
هيانتو ولا تتمنى أسرع دور كيسو إسكا دي ناقك لو صاحب إسكال النقدو إسكا دبك عي أيدنا إلما يقادي دور أوقو تغي إلمي هذا إسو قادي أسرع أوقو تغي ما يغاني مسؤولنا كما ويحنو سنت قفتي لبا مشكلة أي هرتو تاجن تاي مت بول بتن كلا ويك درنت مسك سور ردي عونجي لفتي سهض ضاي بحنو سنت تاي سور ردي دي وحنون وقرامة وبلكلا وعونجون إن وحن أي كجعلان ليه لقي يا بعين أي نسكه هشة لكن أي هذا سي أي ولد تجرنا ينن سور ردا محي سميسا مسي أمر الله هذاي بردشة بل كوا إسلام كده حديث هو بحوجا حمي كله وعن كبا عرى إسكبا إسكداي هذاي بردشة كله كذا مسؤول كان كي واقطع وحش قوس قل أي ملك إسكي كذا قاعد بنتي أوي هذاي تل قصل كي وابدي الله إيه وحي الإسلام السعودي أفكر الإسكندر ممكن أي واحد مات تنتيس ورعدي لبكي أي دس موجود تجي حس ما يني متقان تي هذا شيء خير نكاح الله نين حتى نكاح ما يعيش شيء جناه قبل والد كذي أنت كدي داي تلاقي كدي داي مركي أيان تقول سوى عياري المرد شيء سكيت تجي وحاي والد كانوا كنا قن كرين محلي رادور على شيء فوقي ما دواكي ونو شيء جاي هذا وحاي إسلام كوك عربينا ينمان تقول نقنا إنه نينك أفر إسلام الله أقول لي وزارة عدالة اللغو مقا عابا يا أميركانك إلا أن هذا الدنيا ذا أيها دون تقوى ذي وحاوي وركان ماشا إن كوكو شاكي دونا نينك نين والبا وإنترنت كقل فيري إلا هذا واو واضح هاي ستين ذاتك بلان كوضا واضح هاي ستاني بلا يدي نين والبا إنترنت كقلو وحيا بطا أيها وادارك دون تاي وحيا أيها فيري قفك ومرك يتركوب سمايين قفك ودحاتك وير أو يعني دحاتك وأمريكانك تضبنا قد بحرير للي مرقيس تضبنا قد بحرير للي إسلام كان معي كوعي بيناين تضبنا قد إسلام كان أفرطان قبضوت وصيدة شرعك كبور سبي مسؤولية دي هذا أيها الكركيس هوي هذه المدلان هذه حالات ديرتا أيها أصدقاء المرجع يا حال ماشي جوكتا ولا تاجين لكن تضبط أن وضوح الله وحي مسؤولية القضاء وحس مسؤول كي ما أصدق مدة ما جع مركا يقول بلن تهز وتا وسمارت هذاي بجيرتا وحيرهن مركي هذا الحسابي بقول كي سجال إلا واتن بقول كي سجال إلا واتن رج أمريكان كا شن يتمنى وضع وغيران أي حرير لي أنا كنا وحي ملي نفرنا وضع مارت إسلام بورسنا وانا نقع بينا ورا فرتنا بس أنا كمسؤول عن كنا هاي إلما هاي نان دقالي سنة هنا هوان كاي نان دقالي سنة هنا تد إسكور قبر نورش هذا إسكور قبر نهاي إسلام هان يا مسؤول كا تنهرت وامل وحي سوى قرن وفسيد الكجر انترنت الكجر أسرك إحسائية وقدم بيسي تركوبك 10.4 فمي الأسرة 7.4 أسرة المهوضة ناقها كالغوضة مسؤولك وحوضي هو مسؤول كلام جرا أي كان نويرة أو ناقت مسلمة دواديب قبطاء يدب كان كسو بحني أنا كان صورة عين ليين ونويرين 7.4 وح سهلا ما هو فمليال كوضع ناقا كالي قوض أيا إلمها مسؤول كه وحيرين إلمها اللي هيدا سنتك هل ملين إلى هل ملين برا يود حيسان المهل سوري دي سنتك
لأنه دباتت أنا كينيس إيه مسؤولية حمدان أيها كينيس وحي تري كوبين تضبات بقول كون سقال بقول تضبات الإيس دحدي إيه الله بكون إيه الله بدي إيه مساوي دحيس مدة دي ودحيس وسقال الله بطن سنة تقريبا أما صدن سنة كون سقال بقول تضبات الإيس دحدي قرني كنا جت تجي إيه الله بدي كون إيه الله بدي دحدي هذا المال اللي سوري ده ناقة أمريكان كسوري ذين أفرطن إيه لوا ملي إيه نص يعني نص هيك بدين أفرطن إيه لوا ملي إيه نص هيك بدين المال يسوري ذين وما ده بتكتبي وهي هلاك سمين إله هلاك حدي أي نور الوانا أحسن جير اللي هتبقى اسمه دي علاه إنت سو المال ريد لا يمدي علاهين والله يمدي عدين waxa intaas ka sii daran CNN ta warar ay sheegtay waxa yiriheen bulshadaas boqolki 65 waxa ay qabaan cudurra oo cudurrada rag iyo haweenka isu taga kamida oo xal leeyeen noloshooda xal leeyeen in laga sameeyo tabdi ban ma yihiin misma dhaha yaan waa ayaga dibar yaa la sida dhabta boqolki 65 waxay qabaan oo haweenka badankooda ay yihiin cudurra isu tag rag iyo haweenka laga qaadan oo wax xal loo leeyahay oo caafimaad in laga helo aan rajo laga qabinay qaban tan waa cudurrada ay ku reebtay wixii ilmiga la ridayna waan ogaanay familyalki ilmaha naaga kaligood mas'uul ka ahayna waan ogaanay waxay soo galiyeen waxay soo qoreen sida wasaaradda cadaaladda Ameerikaanka ay sheegtay naagaha la kufsado Ameerika dhexdeeda sanadkii waxay kor dhaafaysaa ay yireen 683 kun oo naagood ba sanadka la kufsada ba yireen ayiga oo fasaad kaas intaas gaari wixii fasaasanay ma haya kuwada fasaasanay ka soo tag waxa la kufsanaaya baarlamaanadii ku jiraan baarlamaanadii ka cabaadi oo meel ay hatta baarlamaanadii ku wasgaaladii kala xamaa masar baarlamaanadeed internetada daas garatiin waa yaabaysin wax ka jira iraq hadaan oo gaalada galeen wax ka socdo markaad aragtiin baanaagi baarlamaanka soo galeen dibka haysta ii qeylada taagan ma maleyn kartiin waa yaabaysan kuu baarlamaanka ku jira la kufsana waxa kufsanaan waa rag baarlamaanka waxay nooga yareen maxay markii xajay nooga yareen waxay nooga yareen magacood waxay yireen naagahaas amerikaanka ay sheegeen oo ah 683 kun sanadki wax ka badan la kufsanaayo waxa la ogeysiiya oo raboot laga keena 116 magaarayeen inta kale waa iska qarsanaayeen waxay sameeyeen garnayeen waa iska qarsanaayeen dibka waa ku dhaca waana qarsanaayeen wax rabootkooda la keena 116 ay gaarayeen bay yireen amwa kidiin طيب كما قرنا بوغودا هويا ان لا نفقيه واخ كما قرنا كما قرنا اسلانتيس نفقاده واجب ان يكون كما قرنا كما قرنا غبديس علمه نفقاده دي ولا شيء نفقاده دي واجب كنت قانونك او يلا كما قرنا اسلام كان وحي سو سمي اسلام تسيدي او كرامي وان سو ارغني فرمي يا مانك اي نو يراي مسلم كا حقوق كلا مقنا وينك مس حقوق مدلي هوين اي ددك اوغي يراي مس حقوق هوين اي ددك اوغي يراي يا هوينك الا دلي مي اوغي يراي كو دا مس ان اي مارت حقوق تودا ان اي سو دخيان باي اوغي يراي بالله عليك وحي شيغان وزاره الدفاع امريكانك ناغها عيدمده كشقيه boqolkii 78 waxay ka cabaabayeen nimanka waxa ay ku sameeynaayeen oo ama kufsi ah ama maartay un cadaadis ah oo lagu sameeynaay ciidanka dhexdiisa boqolkii 78 yaa qoray warka wasaaradda difaaca ayay ay leeyihiin waxa jira runtii wax laga hadli kara maaha anigu runtii inaan hadalka dheereeyo ma doonaynin haweenta marka haweenta reer galbeed markii ugu dambeysay meesha ugu dambeysay ay joogto
وقفتي مركو هور هذه أرذال والبا وان إندها زوتاقا إيوا أويرا وقصلا إبانا زوشيقا إيوا أحلا سوى مرة واحد ميل والبا كسوى دعضوا مركي عمري قادة وينات مروب إيش الله يتا مركز أمباي يسكوكي إما دي إلا مركو روح عقلك وما ديسنين هوا أمباي كود ديسنين دي رقي كدب أردى وكاكا لتاقين wixii ragahaayo ku dabayaacayo beenta u sheegay kulli waa iskaga wala kala tagen hatta tii kuwii ayaga dhaleen uma soo noqonayeen dib dambe uguma soo noqonayeen waalidnimo uma fiirinayeen war ma dadka dhahayeen hooyada gamdaheeda ayay jamada kugu jirtaa hooyada inaas wax warkeeda khilaafta sharciga kuma banaynin dhahayeen miya xuquuqda haweenka ilaalinaya misa qofta markii ay weynaato intii guri cidla kaliyeed la dhiga ama ay ay la noolaato ama ay qofka ay la noosho uu noqdo ama kaliyeed guri la dhiga ama guriyaha ajuusooyinka oo qof u adeegay aad jirin qof u imaadana jirin ilma ay dhaleen iyo qof dan kale uu imaanay ay jirin wixii ragahayo shali beenta u sheegay in ay ka wada kala tageen miya ixtiraaman misa waanka islaamka ixtiraaman هواك إسلام كاي احتراما هويا احتراما زوجة احتراما كبر الضلاء احتراما ولا شيء احتراما كبر أي مرك ما هن إن بين الغوشة يا جماعة وحن جرين إن الغوشة يا جا أو دب دلة أو أديك جير كله إن بين غوشة يا جان أديك أي مرة تورك كوكر قرحيان ما دب دين هذا إسلام كدولان كوا إن بين غوشة يا جان ما ما هين دت فما لقينا الدميان دون أيين أو إسلام كسل كيس كوسو دولين إن أبين كوشيعان ما وإن أن أجانا نقرنا دت كمسلمين تا وإن نقدان دت عقل قبان وإن نقدان عدو جود جور ما أنا جالا ولا لنا نقدين ويحسن نص ما ينايب سؤال يردان إذا ويدي هواين كحجابنا وبريو هذا جوجا جو حقوق دولة وطن لو قيلنا أيين ku iraq la laynaayo oo laga gowracay madaficada lagu laynaayo ku wan lagu laynaayo maxay leeyahay meshii la yiraa rohinga muslimiinta oo saal leeyahay ma u qeyliyaan billahi aleekum ma ku waasay xuquuq kama qeyhiin oo militaryga kufsanayeen inta isku ugu imaadaan wax ka hadlayna maanta jirin maxaa gabdhaha islaam yaani xijaabka ma koroon bay arkeen ma gabdhaha islaamka oo xijaaban oo guriyahooda joogo dhowrsano intaana xuquuq qabaan waatay u qeylinaayeen gabdhaha sidaan intaas oo dhibaato loo geysanayo iraq iyo maxaliira suuriya iyo maxaliira banima iyo dhulka umada islaamka gabdhahooda loo qeylinayo haday run sheegayeen xuquuq aween u qeylinayeen ma ku waso xuquuq qabtaan oo qeyliyan deeraliyal way xuquuq deen inay ku tuntaan ay doonayeen wax khayr ahna la marraban wa inaan ogaano dad aqal qaban noqon culimadeena ku wareejinaya barnaamijka barakallahu fiikum wa jazaakum allah khayran allah idin barakee alaykum assalaam wa rahmatullah jazaakum khayran khayran jazaa amal uthman ala حقيقة شيخة وناجيه سبحانه وتعالى ميزانك حسناتك الله وقشو دنبقي سيا دنبقي والدين تيبا الله هدايو أننا إلهي سبحانه وتعالى هل كان نقوم قضيو موضوع أوكاد لينا وموضوع دقيقة وأساسية ولوبهنا هوي إيا قبري رمانتود بخصية ما لندوي مال حفلة ذا كقب قلي بجبري قبي في صوماليا وهو يذا كسابسا بيسوجي ذي سي أنصار السنة الحرية مركب بندقي باو حاكم النقطة جبر صوماليا ذو كلاسيا ذا لح لقتا قبي في صوماليا هو يكو أمان تي حقيقة وحي ماشي جوجي أوهن إيه وحبة إسكودرين بحاجة له يذو مال فوق بينوقتال سيدا درادت إلهي هو يوين كين دم بيقول الله هدافو إن فضيل ابن عياض وحو يري نمبو حكو يري كم أتى عليك ما قسنات شرتا نكي با جوابي وحو يري 60 سنة لحذن جربان أهاي قال له وحكو يري منذ 60 سنة تصير إلى ربك يوشك أن تصل لحذن سنو بعد ربك أسو سعوتي مردو نواد لكل ميساء ومعنى هذو يهي
ربك واحد كله ارتقي لهيد ديار صو قبر كستو النجم إذا هي ولا الكستا هي هوية كستا ولا شك ولا ريبة إن ربه الاستعجيس ربي محله ارتقيسا إلهي سبحانه وتعالى وحيره فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا ربي هرستاجي ولا الوحد وقب حسن إيسا أضو ستا كريدد وناكسن كيد وناكسن أضو هايست لبقب دود حجاب أحري لبقب دود حجاب كو إيبيي لبقب دود محاي أحايدا يأي أوشي شد عبي جري أدعو قارسي سي درس كاقود كور هايسي دوكسي قوسو جيدي واحد ربي اللي هرتقي لهيد بالروا أبو هريرة رقبوك عمل كوذي هاي أبو هريرة طفيل بن عمرو الدوسي بأبو هريرة هنونيي أو إلهي هداية أقوديبي أبو هريرة وحو قبتي واتقانان وحو كمذي هاي عمل كوقبتي طفيل بن عمرو الدوسي وحلقيا بألبق قبرنوض إيا قبر الدوكسي كينتي وحجابك وحرتي إن أي إلهي سبحانه وتعالى مالنت أي جنضو سبع سماوات كككشو إن أي كركو جيدتو بألقيا با سيدا درادت وحان آد إيا آد أقفر أحسنه إذن كتهنيين يا حجابك إيا أنشح إيا قروح ذا إذن كموقتا إيا أصدر كوناكسن مالمدو ويذو نم وذنها إيا بيرك إيا حنون إيا مركان كهبليه صوماليات ومريه الدقاي لكن ولي رجاء جرتا مركو وحان أرن لها إلهي خير هايذن سيئ بل إنت أنقنا لسو ويرري لها أن إيا قبل ويرر فنانين صدوميات بان أيا إنقا أتكان ربا فنانين ناغ فنانين وفساقة وصدوميات بان وحتى قنتم بانين وهبلاية باليه با إنت إسقاويين وتميه بانان كدقين وهرادد قراعين با وحا راعي هبلهين يوردن راعي مركو إنت أنا ترل إقتهين إنتان باتر الله اكتهين يعني إذن كاد كان وفساق ذي يعني إذن كاد كان